والله يا بلادي والله يسقلي كبعد يبد مده ماشي ما دركت سلا صور الدراري والله وا ناش كداير ناش كداير ناش كناش كا شعلت والله في عت هاي دجود وعدان والله وعدان ادي اد يا سلامته واحد ودينا هذا دلتا عيد والله وعيد قروح بدن وفرح الله هو ناكسن اي ان ميبسدي درك عيد درك عيد يمكن سوي سنه ابا ee dadku si fiican baa wala ciidayaan wallahi oo bilaahi farxad tan tuu lamida ma baareg baan leeyahay laankii yalli farmakeen ruba cid sini la maakeen karxi ugooti falastiin yalli muslimiin hedi yalli sulay tii keen karxi falastiin waan u duceynaa ummada muslimiinta walaalahaya anagu barwaaqay nabad iyo caafimaad baan ku ciidnay agana waxaan u rajaynayaa sidoo kale inay waqti dhow ay helaan insha Allah bira aan maad ciidaysa aa si fiican gowran ciidan sidoo ciidaysa ciid ma sha Allah way wacan tahay ayey kowrin ciida iyo shucurtaadu waa sidee ciidi walaal shucurteeda ka xasanta walaal ciidin ciido waras kuma ma duwini brasraan boo ku shaqaysanay baad kamid tahay ma sha Allah lacagta saas waas noo hortal taalaaba ciidin ciidi hore maxay kaga duwantay ma sha Allah waan dhagnay baan ku odhi ciida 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 ciir wanaagsan ciida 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 عيد وناكسن كلينا السلام عليكم ورحمة الله وبركاته كلنتي وعنا وناكسن داود يال عيد مبارك وهبين عيدا وهبين أي فرح سنتا أي بلشوين تريجبوتي بيل كسو يدوك جوغان وحنو لنا هاي عيد مبارك برتان لقد داونا سنوا جيب لايف تي في يوم أنت يسوع عليه على بعض نوجب برتين على ده حمر لي بلشون ترى جبوتي وحن الله نهاي داو شو نعكسن السلام عليكم وعليكم السلام ورحمة الله ما قاعد صدحان ما قاعد عايز صدحان ويا حي عمر فرح وكم قاعد دير ام جي ام جي ام جي ام جي محاسة قبل منير جعيلو منير جعيلو أي منير سو دو عيد مبارك ما كلنا عيد ونعكسن سيدو كلي كورن عيد كا سيدو لو عيد يوم قال جبوتي والله بلاد والله يسقلي كبعد يبد مدة ماشي ما دركت سلا صور دراري والله وا ناش كداير ناش كداير ناش كناش صح ورنتاي رمضان تي ما يسكو فينا ذا ما يستي رمضان كي وندم ما يستي بينكم مش شيء إن شاء الله ما شاء الله أوك هل كان يتسلان وجمرنا سا هل كان سلان والله وحنا وجمرنا دمان قبل كي ريع عرتا ريع عرتا ريع عرتا ريع عرتا معك هذا هل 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 أريك هذا وحن وحن قال ريع عرتا ونرجع لهاي فنان كين يا حي عمر فرح سو دولا هاي اوكي وندو ما قاعد استحل فضحي علي فرح فضحي علي سا... فرحي علي فرح فضحي علي فرح اه فضحي ومال العيد وهبين كي ودن بس رمضان حقا يا فرينو قدرسا وحا فرينو قدر يا دي وهورت سلامه مدحوينه ايغا اسماعيل عمر جيلي اوريديسا دمان عرورتيسا حكومه ديدا عيدان كيغا دمان وسلامه يا صح ما كان وحا كلا عيد وناكسن sidoo kale anaguna waxa kale naciid maarig magacaaga saddexan awala diri abdi walaal awala awala diri abdi awala soo dhow walaal een waa bal ciida waa habeen ciida oo dadku faraxsan yihiin ka waran sida ciida ashuurta shucurta sidee ba dareemaysa wallahi ciida waxaan leeyahay ciid mubaarak ummada muslimka oo dhamaan waan wala salaamaya aa ugu horeeyay madaxweynaha dalka ismaaciil alhaaji ismaaciil umar geelay iyo dhamaan hooyada aabahay gabi ummada miyaxay dhamaan wala salaamaya ciid mubaarak baa kale ciidan maxay ciidii hore kaga duwantay aad arki jirtay ciidan wallahi waxay kaga duwantahay ciidii hore way ka duwantoodee mishaaradii hore loo qaatay ee dadku si fiican baa wala ciidayaan wallahi oo bilaahi farxad tan tuu lamida maba arag baan leeyahay ma darajowti maxaad fariin xagga uga marinaysa ma darajowti waxaan ka leeyahay ilaahay caafimaad iyo bashbash iyo barwaaqo ciida ciideeda nabad qab ilaahay ugu garsi asalaamu calaykum maama soo dhow aya waan soo dhowahay hooyo asalaamu calaahu magacaaga caasha axmed muuse la yiraahda ay magaaladan dhex jooga oo shaqeynaya ka waran shucuurta dadkii shaqa dad duwini brasraan boo ku shaqeysanay baad kamid tahay ma sha Allah lacagta saas waas noo ino hortal taalaaba ciidan ciidii hore maxay kaga duwantay ma sha Allah waan dhagnay baan ku odhi halka waxaan ka salaamayaa ismaaciil cumar geeli madaxweynaha ayaga hadraxeed man ka salaamayaa ummada nabi maxamed oo dhan meel kasta joogtan ka salaamayaa dadka dhagax buur jooga etoobiya joogan salaamayaa ee salaamullaahi baan idin leeyahay yaa inamadaydiyo ماما دونا حكولنا سياس لك عيد مبارك وانا السلام يا ولد السلام عليكم شو دولا عليكم السلام ورحمة الله مقع عقص دحن منا محمد عبد علي منا ان كورن عيدة جو يا قصيدة عيد ما شاء الله ولا عيد كونا سما بنا رجع سيدة بدو عيدة الحمد لله مقع عقص دحن
أحمد فرح سعيد عليك أحمد فرح سعيد هذا عودك كورنا وقاعد ولا راح كله يكورن عيدا شعورته وسيب دريمسه عيد وباش فشين برواق عن دريمه صح سنة كان محيك قد وانتي سنة ذي هو رأي عيدي أنا سنة ذي هو رأي عيدي قد وانتو واحد كقد وانتي مشاروين كورا لو قاطي لا كولانتو صح هاي حقا فرين يا سلام نلقن وقمرنا سهودة مضان اسماعيل عمر قال لي عيدا كي سلام ما سلام يا صح هاي كلا شعب كان ما سلام يا اي انا قلنا سيدوك لو سلامنا حق لنا عيد مبارك السلام عليك سودو عليك السلام الله مقعد سدح مقعد هنا حسن هنا واحد هاي بلشوي انت كده غن ناي جوتي عيدا او جد بتسوق وجوكتها كورن عيد السيد لو جاي عيد يو انا السيد عيد يا بلشوي انت ريج جوتي حق بالله العيد يا صح محاد سيد كواركسا واحد كدوان عيد يهرة عيدا عيدا محاي كدوان تاي عيد يهرة اكو عيد جوتي فرح سنة من دمار ريج جوتي ولا بلا فرح سين سوق عقب فرينا هذا ولا قمر نسا أنا قول اسماعيل عمر قالي مروح خضر حي آه يا سلام وين عيد مبارك أنا قول نسيتك لا عيد مبارك سلام عليكم سودو ولا عليكم السلام ورحمة الله وبركاته ما قاعد أستحى عبد القادر محمد عبد القادر عبد القادر محمد عبد القادر عبد القادر سودو ولا ما حكولنا عيد مبارك حق يا دك سلام مساء ما حق سلام يا ولا الله أي واحد سلام يا دك أصحابتي ده أي يورالك علينا أي أي كورن عيدا يو شعرت هذا وسيدي عيدي والله شعرت هذا كحسنته والله عيد عيدور اسكو من ما عيك قدو انت عيدان عيدور الحمد لله والله عيدان واخ بدن باي بيري الحمد لله رمضان انت ودمهيناي سدو كاله واخ هذا الحمد لله ما حد ما حد رجينيسا عيدن الهي سنادك سو سوده انو ان شاء الله واخ بدن رجيني او يقرسن دادو ان شاء الله ان شاء الله ان شاء الله الى خيرك ودمه السلام عليكم ورحمه الله وعليكم السلام ورحمه الله وبركاته مغاغو سدخان لدن عبد الله ولا لا لدن عبد الله لدني واحد تاي بلشوي انت كو دغن ان جبوتي عاو هبيل عيدت سوق واحد وجوكتا ان عيدو صح فرحت بك عيدنا ما شاء الله معد دمانتين الهي فرحه انو ود عيد سيو عيدن مخاده هود سلان يا فرينو غمرنا واخا او غمرنيا هويدي يا بهي يومد النبي محمد ما سلام يا عيد مبارك بك لي انا ولا سدوك عيد مبارك بك السلام عليكم سو دو سو سو دو وي والله ما قاعد استحن فوسي احمد حدي فوسي احمد حدي واحد هاي مامو عيال بدمودتا dad ki brasrambo ka shaqeynay ka waran bal shaqada brasrambo iyo ciid adeega dadka u haysa ma sha Allah walaa ka dhareegna alxamdulillah ay ciidkani ciid hore muxuu kaaga dooyay ciidan ciid laanta ma jirto walaalkay sax ma sha Allah ilaahay no siyaadiyo ilaahay no siyaadiyo intii dhimata la laan xaristo anagana ilaahay no ilaahay no daba xaristo amiin xagan yad ka salaamaysaad farin uga diraysaa halka waxaan ka salaamayaa hooyaday abaay baan ka salaamayaa waxaan ku xigsiinay marwada qadraxayd iyo ismaaciil cimaa geele ciib mubaarak baan anaguna sidoo kale ciid mubaarak baan kaleena salaam aleekum soo dhawow aleekum salaam waraxmatullaahi wabarakaatuh maama magacaaga saddexan magacayga saddexan ifraax umar khalif baleeda isma ifraax ifraax umar khalif ifraaxay xagan yaad fariin uga direysa salaama ciida ay fariin dhamaan inta magacayga iyo muqayga taqaana umada islaamka oo dhamaan salaam ya salaanta islaamka aan ku salaamay assalaamu aleekum waraxmatullaahi wabarakaatuh baan leeyahay anaguna sidoo kale sidaas ilex on aad baan adiga ku salaamayna assalaamu alaykum wa alaykum assalaam wa rahmatullaahi wa barakaatuh magacaaga saxan nimca yaasiin nimco maama soo dhaw waxaan ku leenahay ciid mubaarak xagan inay farin salaama ciidiyad ugu diraysa ummada nabi maxamed baan u diraya meel kasta oo joogan baan leeyahay kullu aan waantu bi khair yaasi garo salaam sa waxaan salaamayaa gaar ahaan Jibuuti baan aad u salaamayaa dal iyo dibad meel kasta ka joogaan adduunka waxaan leeyahay ciid mubaarak ciida ciideedan Ilaahay bashbashay barwaaqo iyo farxad iyo faafan aan ugu gaarsiyo Falastiin waan u duceynayaa ummada muslimiinta walaalahay anagu barwaaqo iyo nabad iyo caafimaad baan ku ciidnayagana waxaan u rajaynayaa sidoo kale inay waqti dhow ay helaan insha Allah anaguna sidoo kale maamul salaam aleekum aleekum salaam raxmatullaahi barakaat magacaaga saddexan Cabdalla Caatee Waais Cabdalla Caatee Waais Cabdalla soo dhaw waxaan ku leenahay ciid mubaarak حقاً ياد فرين سلامة وقدرسة عيدة وقيد اللهم صل على محمد أرتب وحان سلامة يا مدحبينها دلك الحاج اسمه عمر قيلة يا مرمد يستخدم محمد حيد أمان وحاكو حسين وصمالي محمد مرمد ويجوكت يا سلامة أنا قلنا السيدوك لأ عيد مارك بكل أنا سلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته سودو واي حقاً ياد كسلامة وحان كسلامة يا تطلي مسلمي تودر بك سلامة يا انكي يلي في فرموكين ربع عيد سنين اللي معك هنا كرحي وتي فلسطين يلي مسلمين هدي يلي سولاي تيكين كرحي عيد مبارك هنا السلام عليكم وعليكم السلام شو دول العيد ما قاعد استحى برخه امين احمد برخه امين احمد برخه
كورن عيدن كيف بدو عيدسا سيف راح هذا عيدا عيدن بحكي هاك دو انت عيدي ورا عيدي ورا عيد ما اشكم صح اي حق يا فرين سلامه عيدا او قيد دو مرنسا يا فرين ودرس سيجاره رجب وتي ودا ما سلامه مدحينين اسماعيل مرجل نو سلامه مدني محمد نو سلامه صح اي انا سدو كلام سلامنا عيد مبارك بوكلان السلام عليكم سو دولا وعليكم السلام مقعد سدح ولا برواقه خضر عبد الله برواقه خضر عبد الله برواقه كور بالعيد سيده وجوغاغو هي شعورته سيده دريبسا عيد والله وعيد قروح بدن وفرح له هو ناكسن اي ان ميبسدي دركي عيد دركي عيد يمكن سو يبسن ابا ما شاء الله هي هلكن ياد فرين ان او درسا سلامه عيد اسماعيل عمر قيله يا مرودي سخضر حيد يا سلام يا يهودي قالي صح انا قلنا سيده كلي عيد مبارك باه كلنا ايوه السلام عليكم سو دولا وعليكم السلام ما قاعد سدحان اميره غير سوقي اميره اميره ان ما عيدسا اه سفيان دور العيد سيده عيدسا عيد ما شاء الله وي وانت هي اي ان حقا يا فرين سلام عيد او قد مره سيجاري وحان سلام يا ولا لهي قالي ما ديرهدي فاميلي غوردن انو نكل ريب ان كستون جعلاي انت اصحابتي اي انا وانا حق لنا عيد مبارك السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته حاجه سدح ولا محمد خليفه حفتر بلدا محمد خليفه حفتر محمد سو دوله والله هاد برضه اني دوينا مدوها ماشي شوكتي يوم مدى مسلمين ما غير هان رج بتاع دون سلام يا والله لينا فلسطين وحنا ان شاء الله عيد عيد يوغو نبدا انه عيد قال ان الله اللي جبيو ادي ادنا ما لي سلام انك بس مش عيد بنا اسكت ودك هي مدحوينه هي مرودنا وحنا لهي برواقده برواقده ان شاء الله الهي نو غارسي خير يا نبدا حق يا سيجاره وسلام waxaan ugu salaamayaa dhamaan wixii qaraabadeeda intay taqaana iyo intay noqonba iyo waxay garanaysaa salaam ciid mubaarak baan leeyahay anaguna sidoo kale ciid mubaarak baan kuleen ani waxa la yiraahdaa Cabdiraxmaan Maxamed Cismaan ciyaala karta seed baan hay garanaynaa makhawdiyada karta waxaan hay bilbila Sheikh Muuse ay soo dhow ciidano quruxda badan leh sharafta iyo qiimaha qayaalaba waxa salaamayaa مدحوينا ذلك إسماعيل عمر قيلة هي مرويسة خضر محمود حيل عامة الأمة محمد جبوتي أوردن انتي جوكتي انتي نولي انتي لغتبع أرتا الله ونحرس خاصة فرحات المناسبة عيدانا وان سودة وينينا وحانا كو سودة وينينا على ما قيمة كو سودة وينينا فلسطين تالقو ماضي وحدوكو قماضي يعني إلهو سنة كاسنة كي سنة برارة إياه بش كل سيادي الله يراه ان شاء الله كل عام وانتم بخير كل عام وانتم بخير السلام عليكم ولا سدو ادو يا ولالو ادوك بلا ما قاعد سدحان هذا من معان عبد الشاه اي ولال حق يا فرين سلام سلام عيد اوغو مرنسا والله بح سلام يا مروده دلتا ان اسماعيل عمر قيلي ابايو تميدا هويده تميدا ولالها يودن دمان والله سلام يا والله بله كورن عيدن شعورته سيده بدريمس شعورته والله في عتها دجود وعدان والله وعدان ادي اد يا سلامته وحا ودينا هذه دلتا انا قلنا سيده كلا وحا كلنا عيد مبارك وهاغاك داوديل وحا انتاس انو غسو دمادي برنامجيني اها سؤالahan بلشوين ترجبوتي لدخمريني وانغو اه جيبل اف تي في انغو اسكو دوبن وحا نلهناي دمان بلشوين ترجبوتي عيد مبارك عيد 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 عيدا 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 عيد وانا اكسن كبيرا عيدا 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 عيد وانا اكسن كبيرا جيب لايف تي في